አምላክና ስሙ ተመስገነ ይሁን። Thank you Lord Jesus. ባር እግዚአብሔር ጊዜ ሂብና ሎሙን ቃሉ ክንሪና አምላክና ተመስገነ ይሁን። Praise God. አብ ኦሪት ዘፍጥረት ሓደ ሐሳብ ከነንብብናሞ ካውት ሒዝና ክንከይድና ኦሪት ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ካብ 14 ተሒዘ ክንብበ بشم يسوع كنا ببينا لخنا استمسكنا يخون أملاخ دما نمعلتي كابليت زفليو برهانات أبت أفر سماي يخونو نزبنات نمعلتات نعمتات كأن ما فلتها يخونو اسك ما فلتها يقولني ناتكا هلونا نما فلتها مخاني آمين قطري كون كان سخا ما فلتها أخا أملاخنا استمسكنا يخون قطر انتاي مالتي بك أسئل كاتا أكيب كازمة سخا ناي انتاي دبال اكاب ايكون كان املاقنا سمي مسجن علامه له እግዚአብሔር አባኻ አምድር ምብራህ ካ አብጠፈር ሰማይ ብርሃናት ይኹኑ በለ አምንታይ ምብራህ ስለዚህ ናይ ከዋኽብቲ ወይ ካ ናይ ፀሐይ ብርሃን ናበይ ንመኒ ንሳተርን ይኮነን ንገለመለ ኻልኦት አይኮነን ንመኒ ንምድሪ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ብርሃንና ንምድሪ እዩ ነዛ ዘለና ምድሪ እዩ ዛ ምድሪ እዚ አገን ክትበረህ ኣለዋይ لمن تاي تبلكمني نمفلت تاينا متينا اتعلامة مهلاونا نبعلو انتاي نمقباري نمفلت تاي انتاي نمقباري بلالو اما جمرتا جمرا بيلو املاخ دما نمعالتي كابليت انتاي تقبرو زفاليو سكوالو praise God انتاي تقبرو نليتو زمسلو مسليت تحقاقفهم زنبرو نو نليتي نمعالت خام انتاي تفاليو كابليت يسوس قويتاي املاخنا سمي مسجن إذن conventional دخونا ويكا 24 ساعة 12 ساعة برهان 12 ساعة مشات كون غلي جن حدا نجاري له أنا إبراهيم سمع له إبراهيم مأمان مسأبيه نعم موت له ها قال لي ضغط صار كلوس كواخب تسمع رأي ميلو كنت قطرهم تخيل كايلو ها كنت قطرهم تخيل كايلو دقها ها كنت أكون يوم كون يوم not only by number but by quality أملاخنا سمي مسجن قطري كونن برهاني quality أملاخنا سمي مسجن سبعة كواخبت مقطار دفلت سبعة الله حكي زريهم كم زخوني زبلولو بخلا أزرار بقى ملكت يوم النبى بيسك بلني سمع يسوس مستوى ده كخم زكوا يا خوين يسوس كل ده بق أكلوا لا ومس حزا مريم سي حدا خنتك ألا دخون كخب دوش إلى بسماي يسوس قويتاي زي أتون قطار تكواخبت مسرعي وس نجوس ولا ده الله يلا يسوس قويتاي تنبى بيه بلنتا تنبى بيه علامة هاي خوب كا يسوس قويتاي ينببي يسوس قويتاي اتكوب تصبح مسوات أسري أمه يا there must be a king لهم بزحات نجستات رينا إنا لهم إذا نقول زجناها كهوب جزيفي يسوس قويتاي بزح لوت أزمت كهوب يسوس قويتاي ناي لوت نقول يزي يسوس قويتاي بل عوساتي وقروش قيلو زحلف نقول هيكونن ماتي ولوت لويت وزحلف نقول يسوس قويتاي that's your Jesus أملاقنا اسمي مسجد إذا يسوس ناي آمين Praise the Lord Jesus. ስለዚህ لما أنتي it's a rightful place نا خنقبلينا أملاخنا استمسكنا يهون. We are stars, amen. We are. إذا نبلو زلنا نبعل واجاز تخفلكوا إبرقات حواتي. نزي أخي نبل زعرر كم زلت فترهم. ها؟ كان ده ينو تيجي مسكتكم من دخون كمسيلك أي قال ما دخل لكم دخون يفتخاب صون. You are stars. Stars of the best caliber. يسوع كويتاي. آمين دي. يسوع كويتاي. سلازنا بحسابنا هنا أتوينا. نايلون ما أنت حسابنا أنت هيدا بلي. أبقى دام يتيموتي الشدش تعسر تغلط ولا حساب كان ببيمخ أو خيره. زحالة فسومن زنا برا بزلوده. يسوع كويتاي. Praise the Lord Jesus. أبتغ موعيله ده تقال. Have we implemented it? أنت بتقم الزوعك علينا كون زارمش. مودوشا مسار. قال ملتات قال إخا كو تقبل كات خيج قال إخا تحرس قال إخا قد كت قال تبهم كوي تقالوا كخهم كوي مسارح يسوع بيتاي أملاقنا سمي مسجن آمين سلازم نمبرلو نعيو خا يسوع بيتاي قدام تيموثيوس 6 10 تقل زيبل صبق قد لنا تقادليلو نتا تصوع كالله اب قدم بزحات مسكر ون صبق مእማን ተአመን ካላ ህይወት ዘላለም ታይግበራ حزة سلازم لما أنت حسابنا تايدبل منفساوي هيوتنا
መንፈሳዊ ገድልና ኢየሱስ ጎይታይ አሜን መንፈሳዊ ህይወትና እንታይ ንሱ ባዕሉ መንፈሳዊ ታይናይ ገድልና አምላኽና ዝተመስገነ ይኹን ሎም አንተ ክንጽልይና ሁዝር ማን ክንደይ ተዳልወሉ ንጽልዩ ማንቲ let me tell you one thing እግዚአብሔር አምላኽ ሓደ ነገር ከርእን ጸኒሕ ዝኸፍ ኢለ ሓደ ጨጉሪ ክምሸጥ ከሎ ርእኒ ከምዚ ይምሸጥ እሞ ከምዚ ወለል ዝበለ ጨጉሪ ይምሸጥ እሞ እቲ ጨጉሪ ወላ ሓንቲ ከይኮነ ከሎ ከምዚ ከይሓለፈ ከሎ እቲ መመሸጥ ከምዚ ከይሓለፈ ከሎ ወላ ሓንቲ ድርአ ነገር ይብሉ ተመሽጡ ምስ ሓለፈ ግን ብዙሕ ዘይድል ሓሰር ክወጽእ ከሎ ከርእን ጸኒሕ እግዚአብሔር ማሕበርሎም ክምሽጣ አሜን አሜን because there are some things that are hidden ነገር ግን ኣብቲ ናይ ውጽኢት ናይ ህይወትና ግን እንታይ ይገብርናን ኣሎ ኣይሰጉሙናን ኣሎ አልና በሐንሳብ ናና ብጻውዒትና እንታይና መሲልኩም ፈጣናቲና ክንፈጥኒና ተቀሚጥና ደለና that's your calling ተስፋይ ኮንኩን ድወኩም that's your calling አምላኽና ክትከዱስ ክበሉ ፍረኽት ፈሪዩ ፍሬኹም ድማ ነባረኸውን ነቦዝ ለመንኩም ወዘበለ ሁሉ ማእታን ክበኩም ሲ ነዚ እንታይ ገበርኩ ዝመውት ዘሎ ሰብኣይ ይኾም ዝብለካ ዘሎ ክመውት ናብ ሞት እንዳኸደ ከሎ እዚ ኢኻ ተመዲብካ ብለካ ኣሎ እዚ ተሓጒሱ ወይ ሰኺሩ ዝተዛረበ ሰብኣይ ኣይኮነን ናብ ሞት እናኸደ ከሎ ብሙሉእ ሓሳብ ብሙሉእ ርትዕ ትዛረበ ዘሎ ዘረባይ ክትከይድ ፍረ ክትፈሪ ፍሬኻ ድማ ነባር ክኸውን ነቦዝ ለመንካ ዘበለ ኩሉ ማእታን ክበካሲ ፍሬኻ ነባር ክኸውን ነዚ እንታይ ገበርኩኻ መደበይ ዝበሉ ያ that's it መደብኩም ሎማ አንተ ግን ፈቲና ክናኣትወ ኢና ተባሂልልካ ከም ኳድሮ ኣብ ላዕሊ ተንጠልጢሉ ይተርፍኒ ሎሚ እቲ ቃል ከኣትወካይ ንስኻ ኣነ እቲ ቃል ክትኣትወ ኢኻ ኣምላኽና ስሙ ይመስገን because ኣብ ኣኻኹም እዚ ኢሉ ኣብ ቃለይ እንተጸናዕኩም ኢሉ ቃለይ ከኣበኻትኩም እንታይ ተገበረ ከምዚ ማለት እዩ ቃል ሕዘካ እስኻ ኣነ እቲ ቃል ትሕዞ እቲ ቃል ስለ ዝደለየ ጥራይ ለውጢ ይመጽኒ እስኻ ክትደልዮ ክትክእል ኣለካ ኣምላኽና ዝተመስገነ ይኹን አሜን ስለዚ ሎማ ዓንቲ بدليت كبلو بفقاد بفتوت مسا أملاخ كسمري نيجروكم يلو بقى لنكنا بقى ناي مستخخال كامبين هذا اللي يشوش قوي تاي أملاخ alignment campaign سامي alignment campaign أملاخ ناس مين مسجن انتايو مكيناسي alignment اللي أنت تبغى لان تاي تكون الله مسيكا قوم ما تبلع الله مالتي ويبز خيدو له تحدى الشفيف له نبزي تأفرت له مس دافع أجن دات حاجة قوم ما دي بالله تخون مالتي حجي لو ما عندي انتي نبدلنا مسكا مس أملاخ مسمار مالت تعريد وحده أمين ديو مس أملاخ مسمار اللاين مخان مالتها تعريد وحده أملاخ ناس مين مسكا لو ما عندي تعرض وحده يود كنا برسين سماريد بوينت أملاخ ناس تمسكا نيو سلازي كاب ميستيكال دخونا أكايدا واتسينا ميستيكال مالتها مالتيو نابز ترعين دي ترعين ناب نفلطون منفس كاب ملو معلتي وردنا عم تأخذ بالنوعل لو ما عند جزاء رسنا خلنا نستغلينا مو نا يا جاننتي مجحف susceptible دي كنا ويك أتقبلت دي كنا فترة كنا خلنا برينا أمين دي listen حارة نجركم محواتي you can live a life free of attacks الله رب زاري أجناتي لنا نشود الزح now let me tell you attack ay tgbarn de konas ta attack at kaikarit kaakani tgudde xakay way ka atmat kaatat kaikarit kaakani the reason why qabat mat kaatat kaada la khagam baqadama yodinayna it's not about tsalaqa maxyal ikona mirda akhas la godilu zrkabi alna do burqat xawate because sab bimurdu intay dkhom masilka sword gabr way ka azbar amlakhna sumi maska ስለዚህ እንታይ ኢና ንብል ዘለና ከም ንብል ከልና listen 12 ደቀ መዛሙርት ሎ ኩላቶም ኣብ ሓለው ሎ አልና ርባንሳ ኩላቶም አመናለሁ ኣብ ሓለዋ ክርስቶስ ኩላቶም ኣብ ዙርያኦም ደሎ ንማንም ወላ ሓንቲ ክገብረ ይክእልኒ ጸላፍቲ ዋንቲ ሓደ ሰብኣይ ግን ጓሓፍ ዲቨሎፕ ክገብር ጀሚሩ ርሱ አልና ርባንሳ ሰይጣን ኣይኮነን ይሁዳ መሪጾ ይሁዳ ይን ሰይጣን መሪጾ አልና dobrukat ሓዋተ እወ ተባሂሉሉ ሞ ይሁዳ ኸውንዲ ተባሂሉሉ ጴጥሮስ ንምንታይ ደይከው ንምንታይ ዮሐንስ ደይከው why Yehuda developed a garbage can أبرئسو سي garbage bin فطيرو سلازة السيطان متي حساب كأتولو قليل نيرو قالنا رب حنسا سيطان سن من تايون يهودا تراي حساب اتيلو حسيبكم تفطرو why not بيتروس كويت بقى اب كله قدامايك باس فتن غلخ قبر فتن بزح جيكات قبر بزح قلطن دمص يا
ሰይጣን ግን ገና ወላ ሓንቲ ተወሳ ይበለን because ዮሐንስ ዘዳለወሉ ስፍራ ነይሩ ሶሪ ናት ዮሐንስ ይሁዳ ዘዳለወሉ እንታይ ነይሩ ስፍራ ነይሩ ሰይጣን ድማን ኢየሱስ ከትሕዞስ ኣብ ልቢ ይሁዳ ኣእትዩ ነበረ ይልካ why the question is why because there was an acceptance مقبال بهال ነገር ነይሩ ኣብ ውሽጢ ሓሳብ ሰይጣን ዘእንግድ ሊስን ክነግረኩም ሓደ ነገር ሰይጣን ናብ ናቱ ዘለዎ ይድመጽ አልናር ሓንሳ ናቱ ክርእለዎ ክረግጽ ክመጽእ that's why يقال أملاك الزارب كله هارب أولوس نسيطان سيه do not give a foothold onto the devil لك foothold ده بمني سب شعو انت يخون confused غون أبجا قن كوز تهدأ أمودا أخميدا أمان تمشي دا يا أي قربون يوم هل تحويهم يسوس قويتاي السي غسرة the problem is there was someone that gave foot مرقت ذهبني يروح هذا لو ما عندك قبله every avenue بوزخ كله دقيتها تسأل أول عتأيه بيوتي كما تسألوا زخل زبالة ما نم دقيه لن يسوس قويتاي whatever استرفت اللغة فاست لعلو له نايك زابير يسوس قويتاي كقعلو له يسوس قويتاي عملاق ناسو مين مسجد قالنا ربع حنسا تر حدا قوي قال ما لا حدا قوي نايز سب عايزكن فقر جنزب نيرو فقر الجنزب سلاز نبرو نعوك قليلين يسوس كشات أغفتن بيتروس فقر جنزب هيكون النيرو كالي نيرو قداي بيتروس كحقوس نقويتاي لوي جاجا قالك جبريل بس قال تمل مساحة مخاندم محشن نابل حنساب كل تدك بأرنجس تحدى بيمان كادو خون تحدى بتسقام اليوم قالت زارب تحدى قالت زارب كلهم يوم نايسوق الكابك نبور دخونا نجاري دلوا مابزي حدا خباتاتهم جنا نيسوس معرخ شات أوسقع زدلي فقر جنزب عبلي لوني روشته to a point where he could also sell him نيسوس شات أتخلون يروه سلاز سيد أنزع تخلو زي أمز ميزوا that's the right one sorry pastor that's the right one oh I'm not gonna assume مسكين يسوس قويتاي أمين is سبزيل is it because the devil was strong let me tell you one thing نقرأكم يسوس operated in clear heavens أبصوري سماعتي operate gear amen ناي سيطان influence بحال أي نبرو نايسوس أقول قلت ناي سيطان يكون influence نيرو يسوس battled with religion مس religion يتبعيش يسوس كلاتهم تمام بزوري أزباء أسواز نبرو كلهم religion every time بزعبا قال انت خون كله سجدوا ويبلوا أقدفنا بلو أب حسن ما أتونا بلو نهدم دلينا بلو كله جزء ناي مهدام قداي ناي منافس خون كله ياي ناي يسوس قداي كله جزء مس هايمانوتي نيرو it was always مس هايمانوت نمن تاج فلتريهم ناي سيطان قداي شجر يبلوني لهم حدا معلتي نزل أو تيلو خمس غين شو مودات وا قرب بمن توصل لهم صغار أمو بفعل زي بقول توصل لها بحلقة جان انتي لما صبغتي ده قوم من تحت ما طيله well ملسي اللي أنا بقى أوكي سلازيلو أنت نقركم له حيالك أسرس قبل بيت حيالك بس دخل ما نميله the devil was bound قالنا ربع حنسا he was bound in the desert نجزي حدا قد بلدهم بيب كلهم لهم تأثيره مالتي he was bound يسوس كجلجل كله أب clear skies يجلجلو clear heavens أملاق ناسو مين مسجد الشيء كنا نيرت شجرو سيد أنس لازم حياله يكون over power غيره نيهودا أتيو no the mind حوادي لما أنت أمرنا على علو خلو كن حلو تصاوعي تقبر له نمن تاي ماشي لكم سيد أن كدر بيلو منم شجر دايبلو أمر له لما عند خابز خن وصينا كدر بيلو منم شجر يبلو هي كان تروي عزمات رفقت نخمس در بيلو أتو نخمس در بيلو خمنا بس كده أتو تعمي تدر بيلو أتو كل ده أتو بك عقل يأمره no لما أنت فلتر تقبر منفس كمتي يسوع قويته آمين لما استغاخلي لما أنت تودق نجار محساب هيكون لناني كبور نجار جنا كبور سب جنا يلو كبور نجار تاي قبر يا كبور نجار تاي نايك زي أبير نجار نتاي
ሰማያዊ ነገር እንታይ ይሓስብ ኢየሱስ ጎይታይ بحاوم سحاوز الله متنوخاس كحسب أيوعلني مزي قدايو أملاخنا سمي مسكن كبور سبقنا ها كبور نجار حسب أب كبور نجار كا يتصنع أملاخنا سمي مسكن كتصنع اسكبلو لو مزي يقديها كتصنع آمين يسوع قويتاي سلازل ما عند حدا نجار تردينا همسا ميستيسيزم بالكم تايو إجزاء منقص أملاخ بمردان بمستوعلم بفل ملو فلتاتني اتمالالس الله راح نسا بهلو سايت مالالسنا بخلا ازرار بقمتك ايت مالالسنا امين دي زتفلت انا غرغن وير غونا كول ات اوت انت زي تفليطخه شجرا يكونن مالتي اب قدمي انت بويسي شجرا يكونن كندا انت يبلغ تمصقلخن كندا شجر انت دايبلو غدايكا كابانا يتسمعني خابلها عقد شجر انت ليوها سومن كسمعوها نحن قطعنا عند سومن هالو قالنا هالو هونالو هالو اجوها نو شجرت اللي وطرايخا هالو دبحاللكا مالتي سلازك زي ابير املاح كغلصلكا عند حدا يمريص حدا ነገር ايد لي كان سلازغونه يمير حوا اذا زلخايو اتس ا جود ستاندينج يسوس غويتاي املاحنا سمي مسجد سلاز بزي له ነገራት كنزارب አይنوعال بزي تغلصلنا منافست خنعلل አይنوعال ديز اسوم عينا هنا يوم اي قدسناني نعنا مستقلص خنصوعينا مستقلص خنغنحينا كوصي دمايو مرጫ يبلون يسوس غويتاي بوملو معلت تزارب موعال مالت ግን አብረስ خمس قالوي አለና ብራታ ሐዋተ እንታይ ዳይሞ ዝብለና ዘሎ ሕጂ ገለገለ ጽሑፋት መንፈሳዊ ውግእና ውግእ መንፈሳዊ ውግእካ መስሕል ቅነታትን ምስልጣናትን ስለዝኾነ ነዝሕል ቅነት አፍርሰለኹ ነት ስልጣን ካውድቀለኹ ይኮነን you rearrange yourself ንውግእ ንዝበቅዕን ኣብ ልዕሊኣቶም ክረግጽ ንዝኽእልን ሰብ ጌርካ ብቃል ርእስኻ ፋሽን ትገብሮ አለና በሐንሳ you don't need to تصوعون كتوردهم اي مصلكان يوم ጉዳይ ብሎም ምሳኻ እዞም ሰባት ዚኣቶም ክስታይ ይኮን ዩክሬንን ራሽያን አይኮንን ና ኣብዝን ባስ ክትብሎ he doesn't have a dealing with you as a matter of fact ኣብ ቅድሚ ሰብ ጠጠው ክብል ድኽእል መንፈስ የለን ትፈልጡ ዲኹም ዚ ኣብ ቅድሚ ብጎይታ ደሎ ሰብ ጠጠው ክብል ድኽእል መንፈስ የለን let me tell you one thing I don't care who is the biggest መንፈስ ንጸውዖሹም ኣብ ቅድሚ ጠጠው ክብል አይክልኒ بجاهم تردوني تسفايكم كون دبكم دلق that's the truth السيت حقي قبل علي تمن عنقربيت قبل علي حيل كله تصلعن الله دي كله بيلزبول الله دي بافوميت الله دي شيطان الله دي لواتان الله لواتان الله دي بقى داغونك ما هي دخلهم كزرزر كوي نبزي الله ما لا دي كلهم قبل علي يوم كترقت سيب لك الله قال املاح يا كاتور رباديانا ماس قبل علو كلهم حدا قلت سلسة يكونن كلهم يسوس قويتاي don't worry خطبتك اخيلي because حدا اوان شو مسيل تمن قد صنعيه كله ايكونن يسوس قويتاي يسوس نام صنعيت قداي املاخنا اسمي مكو ايكون املاخنا اسمي بروخ يكون امين ايش يكون انت من قد املاخنا استمسكنا يكون قبل علو كلهم سكولو عرفاتنا قبل علو مرقصنا هنا can you stay ابزا فلت ازيا خنكون نغل اي نغيد بخابزيا اي نغيد كابزيا قال ነገር ክትርኢ خلو እንታይ ዲ ሽግርና በቃ ረጊጽና ምሻለና ሕጂ ጽባሕ ሽዑ ሰይጣን ከምት ናይ ጴጥሮስ ማዕበል ዕፍር በዚ ማዕበል መስዕፈረ አለለ የለኹ ናይ ዓፍራ መንፈስ يسوس قويتاي على ليه قال متي بزيا stay لوم سنبت تزربق الحقي انصبح امين كوناتات مس عفرغ حقي عدامس كببغ حقي كوناتات بز قلطم طمس حقي ابلعلو كله نمنتاي داويت لوم طراي سبي خدورد اتقال ግን نزل عالمي تصحيف ዝነብር يسوس قويتاي امين ابلعلو كلهم يسوس قويتاي اوي يا كاتوس صبرا sometimes ابزي يوتيوب قلملتات يرئسي سلكا بزح ماكينه سلازحلفو غزي ابيتو بولع خيدمو الله قال لي اتوم انا I don't think امنتي ام زيهم تصعديهم سلازي شجره يكونن بزح بحبشات زارب دلخ يمسلكم كاب مجمرت 50 دقيقه قال انت بودكاست كاب مجمرت اسقع مودعتا اذا خمس عينه سبيريت حتى يتقبر مسلكا بزاتو بفنچخا وص تحادخه بزاتي بتحادو انت يور بليفرز هو 50 دقيقه بقى انت تزارب
ኢየሱስ ንጉስ እዩ we stay with the king አምላክና ስሙ ይመስገን ኣብ ዝፋኒና ነብር አሜን ያ ምናልባት ፍልጠት መጸልካ ድሓርካ ዓይናይ ገጽ ሰይጣን ይኻ ክትዛ ሰይጣን እኮ መታለል እዩ ሎማ عندكم that's why እኮ እዩ ንክርስቲያን ምቹእ ኮይኑ ዘሎ ሰይጣን ተረጋግን ኣለኻ ንምንታይ ትብልካኒ ወይ ከዓ ክርስቲያን ምቹእ ዘሎ ሰይጣን እኮ በኾን ቆይ ንምንታይ ትብልካ እሱ ገለ ክጽበኽ ኣሎ ንሱ መልኣኽ በቃ መልኣኽ ብርሃን ኮይኑ መጽእ ታይማ ሽዑ ተለልየን ኢኻ ሽዑ ማእኸል ቃጅሕን ፍሽፍሽወጥ ሽዑ የባእሰካ ሽዑ ንስኻ ይድመስለካ ንገዛእን ሓድሕትካ ቃልስ ትገብረካ ያ because ስእሊ ከተቐምጥ ደሊኻ ኣለኻ ብኡ ብስእሊ ከይድኒ ብምግላጽ ዝኸይድ ኣለና ዶ እግዚአብሔር ትምግላጽ የምጽኦ ይምብርካኽ ኢየሱስ ጎይታይ አምላክና ስሙ ይመስገን አሜን ሃሌሉያ ኣለና ዲና ክብርና አምላክ ስለዚህ እንታይና ንብል ዘለና ማለት እዩ እቲ ዓወት ኣብ ሓደ ኣምንታይ ኣብ ምጽራሪ ያዕቆብ 4 فقد شوعته سليحونا اميزنج يروح هذا معلت قليت وانيرو كابا تغرابي تخصلي انخا يسوس غويتاي انت اتبلتقال امبارسي ها نعم لخ تايغبرو باي ذا سيم توكنكا سيطان ناو ابز زلو زتتصاررو بالحسب ግን ሕዎ ማለት አይኮነን فلنا نرى ግን ሕዎ ይኮነን ድብል ደሎ it's not about ምግናሕ በኢየሱስ ስም ውፃእ ረሓቕ እዩ ምግናሕ ቮካል እዩ አልና ሓንሳብ it's vocal ድምፃዊ እዩ the problem ናህና እንታይ ሽግር ኣሎ መሲልኩም ብዙሕ ምግናሕ ኢና ንገብር ሒደት ምጽራር ኢና ንገብር አልና ሓንሳብ ምጽራር ማለት ውሽጣዊ ኣብ ውሽጥ ሱርካ ዝሰጠመ ጽልኢ እዩ አልና ሓንሳብ deep hatred أوشت غاز تسربت تسل الشيطان أسراروني the problem is sometimes أب جلديو ويجل بعمت بحزب لنا مع التهتلو بينا يمت أنا محجهم جنحه زي كون نجار أوشت غا أتيو قبل الندابة لقولنا نايت على أسي بغما يخاوت عيل كخيد مجنحو يكون أنت مستير متسراري أنا دبرها تحوته سبب زخوفي لوك تسررك أخلي الزاربك قال له مالت قنا يكون لما حنزا يتصارركاي الزاربك قال له مالت قنا يكون اجن حق قال له مالت قنا يكون قويتا قن حوم زبلو قداي لنا حقي قن حوم من برنت قبرت المات سيه اي تحبروا يلو له قن حوم يلنا له نسيت انقنا قن حو يكون انت قداي تتصارروا هذا معلتي فرق اسب كريدا سول كوينا سول هذا معلت مسكر له أبتن ناتهم تسرح له سفراسي أتي بانديرا سؤال تبعهم حجي ويل أين سكلين نعلم سؤاله في شرات هم لا ناس مي مسكن سؤال هو تبعهم أين سكلين نعلم سؤاله ما جمرتها فوكال يعني را شو فراريهم مقطعت ضد مقطعت قلم سؤاله حرايلهم حدا سقيل وافريو نمشي تاوريد حديرة ازي متصرار سامت دمت يابل كان فرهمنا البعض كل وقت خلخون ملوء كتقبرت النجار عو كتب الدمت خا تقول له وش تاو تصل اجنا لك كتري اوجن ايكون الكانيو سب تتحيزو بغان انت كتري اوجن ايكون الكانيو سب حميمو كتري اوجن ايكون الكانيو سب زبال قانق اخزارب اب قال املاخ يلو زبال نجار كزارب ايكون الكاني deeply rooted hatred لك صل لك أنا رب حنسا لما عندنا نسبة أملاك نزغن كوحيز دلنا يسوس قويتاي نمن تاي مسيلك مغنا حيكون عندلو تقداي متصراري دلو أنتستمي دبل قالاو حدا نجار دبل هذا علامة حيزو زتسلفه أنصار حدا خال علامة زتسلفه هزم مالتي أنتستمي مالت إزي قادم دلو ترجمو بعلقومي نسيت أنت يكمرو تتصرروا هذا علامة حسكم سي أنصارو تسلفو أملاكنا سمي مسجد نزارب مالت دي بزخدنا هي هيت نو أنا خلو خبز خباب ترايسي كعجرجر جمر يسوس قويتاي نمتى ماشي لك I have أوشت أي سورد سردة تسأل لني يسوس قويتاي بك هذا فيديوز دل هنا اللي وشتاي نون عمت ريخا أوه بك أسليت أم بركستو عمت عنديو يبلو كم يجرك وشتها كمان تمتصو تزاورو نو
أملاخنا سمي مسجن እግዚአብሔር በመንፈሱ ሰሚርና ይን ሐቀ እትምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቀዳማይ ቆሮንቶስ 6 እንታይ ብለና እትምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሓበረሲ ሓደ እንታይ ኢልዎ ሓደ መንፈሲ ቃል አምላክ ይዛረብ ከለኻ ብዘይ እምነት ግና አምላክ እንታይ ክገብሮ ይክእልኒ ከስምሮ ጽቡቅ ኣብ መንፈስ ተወዲ ስምረትካ መንፈስ ተወዲ አሜን ዳ አዊ ውድእኒት ጉዳይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በቀዳማይ ከዕለኩም ክንዛረብ ከለና እንታይ ኢልና ነርና مستولد نسو زيت واقعو وق أبزفان أملاخ قميتو تواقي وري توق يسوس تواقي دي بزفان أملاخ قمت أنت قال إز بدنير بقدام يبزي مستولد سيلو قال أملاخ حكي نابزفان أبوها تمن زعل كديب كله نسوسي بعلمك إلى سيافهم صحيبه مرئي دلو this is a cinema نعو رئي دلو توليدي إزديب دلو مرو لحان تقول دايلان خيد بزخ أكلش أنت خبر مسلكا بوتا خحزقلو أفتح زفان كقمتوه قالنا ربح حنساب نمنتاي ودي تواهي بالناي اتودي ما تيخ قمت أزلو زفان الله حدا زيناتو بقى تصنح حيلق الله انت خون دلو خجندس دلو يسوس قويتاي إذن أقرزن خونسك على سلو يسوسك بزيك اللسك والني توليدو بقى خيدو خفيل يسوس قويتاي قدامي عوتنا يسوس أب سيطان بتولدو قالنا ربح حنساب توليدي يسعيرو سعر عليت سلازلو وخيدو أبزفان تقميتو ولا حنت فاليديت كقبرة يدلو إذا سبا يكون أنت قليسو أوريدو عديد نو توليدو كيدون تقوين قداميت كريستيان زعوة تعوت كاب تولدها قالنا لنا حنسا أنت قداميت تعوت أنت أتوم ولد أملاخ كاب أملاخ استولد زبل استاي قبرة يليو هانس قداميت تعوت كاب تولدها قالنا ربح حنسا but that's not where it stops بمردع كندي يبادل لنا كرن الله شو عدتي تم محبرات تسمعكم ما لهم قلت يا يسوع كريستوس كزارب كله نزل سعر كبل شو عدتي تزاربوا ما الحقه except for one نايشدش تيوم عسب بزمدري نايشدش نحدت رايو أخلي الهيوت كهبك اسقع موت انت يكون له ممكن شدش تيوم قالوت عبز مدرزي نتوم حسوت النبيات حنساب زروت علو منفس كبكم نقلا جلس قبر منفس كبك عبز مدرزي he gave them here قال لي أتوم قنا زي حلفوا فتناني راب قدمهم it's okay حلفوا عسبي أخلي لي هو تكبكم له السوزل العلماوي ناي سماي كلهم قالوا أتون زلومي نتوم كلهم نزل سعر زبهالو زلوجن كسعروا زلوهم أوريجن بتولدهم زسعروا زبيت زارب دلو قالنا ربح حنساب يسوع أب سماي مسعرة بتولدينا زارب دلنا أم مدري ود أملاخ تباهيلو مستقمته إزي أخذ تيست تكون نيروا سلازم نزي أسمع خاطر سلامتي نمنتاي أب جزء يمتى يوزله كأسر دلو وتصل الله حكيت ده بمنتاي كأسر دلو نتي تباهيلو لو زلو ديفند بمقبار ديفند قبرالو يسوع يمان نتسقى من ده تجاسس أيكون عند خيد حدا نجر جنا له منجست خاطر صنعي زي منجست زي أخاها حيل سلمات كتفرسيا كابزي أفلت أزياء نيمانن نتسقى من إلي فلتني أبزي أز تسرت سبعيسي متي حنتي أعلمو قبرت سلمات كفرس يسوع قويتاي قبرت يابلوس كفرس there is only one appointment حنتي أدلته سلازمتي بمنفس قدوس متان بسيطان كفتنس بمنفس قدوس نامتها وتصيلو نابرخا بمنفس تمريحنا برخا وتصي بمنفس تمريح لك عبرها مسمته اوكي ماتي شيطان امو ودا املاخ انت هونك خمس قبري له كلها تنتن سلستي ان قد محج تزارينا لنفلتينا سلستي انت فتنا قبل بيسوس دلو شيطان قبل بها وصاب زول نغير يفتنا كان يفلط قبل بيسوس دلو عين سلستي نمبر 1 طمي سلازولو اكلاتو سغا دللو بلعي سوري سغو بلع دللو انتاي لو تقدميت فتنا هاي اندمو بلعيلو ناتو تمبرمنت فتينو ويكا ناتو تتصاورنت معرخ انديك خيد دليو خمزلو ابت منفساو نغرسي بسغاو نغر طبيرو ططو كبلو فتين نمنتاي كن سغامتي نمنتاي بلعيلو بيكوز يسوس بالعدل يلو بزي لي كيفتنا كاني شيطان نمبر 2 يسوس منغست خصني يمطي زلو سلاز قدامي كاليت نغر تايلو ابلع الخرن وسيدوها كلها تنزين منغستات نعيتو هيبنين يلو سلاز في الجميل كانت سجد كالي you don't have to wait بتميت أنا قبك خليت المنجستات እግዚአብሔር አምላክ ካተገዛ ነው በይኑ ድማ
ስገድ ተጻሒፉ ኢሎ ኣምላኽና ስሙ ይመስገን ካብኡ ኸይዱ መበል ሳልሳይ ሽዑ እግዚአብሔር ኣምላኽ ሲልዎ look this is intention this is very dangerous ገለገለ ሰብ just because ስለ ዝኾነ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኻ ብዘየምፅኦ ድርኺት ገለ ነገር ክትገብር ትፍትን እሞ ኣብ ምፍታን ኣምላኽ ኢኻ ትወድቕ ኣልና ርብ ሓንሳብ እግዚአብሔር ሲ በእዳውን ክጾሩኻ መላእኽቲ እሞ ካብዚ ንታሕቲ ፈው እንተበልካሲ ክጾሩኻ እዮም ኢሎ እንታይ ኢሎ ንእግዚአብሔር ኣምላኽካ እንታይ ትግበሮ every move መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥኻ ድርኺት ከየምፅኦ ትገብሮ ንእግዚአብሔር ኢኻ ትፈታትሞ ይፍለጦ ዋላ ተጻሒፉ ረኸበው ኣልና ርብ ሓንሳብ ንእግዚአብሔር ተጻሒፉ እዩ ትብሎ ዘሎ it is a written ዋ ጽሑፍ ቆይ ስለዚ በዚኣ ኺድ ኢልዎ ድርኺት ኣይረኸብካሉን እቲ ኣኖይንቲና ረኸብካያን ያ ንእግዚአብሔር ኣብ ምፍታን ትርከብ እግዚአብሔር ኢሉ እንዲዩ ያ ኢሉ የለኻ ንሸዕ ገለ ኮርያውያን ቆልዑት ሲሉ መልአ ብሓደ ሩባ ይሓልፋ ነይረን ኢሉ ናይ ባሕቂ ታሪኽ ሰለስተ ኣርባዕተ ኾና ንሩባ እንዳሰገራ ከለዋ ሽዑ ናይ ጸሎት ሰባት እቲ በቃ ክስታይ ኮይንዎን ኣሎ ሽዑ በቃ በዚ ሕጂ ከስግረና ክእል በቃ ጎይታ ኢለን ያ ኣስግረና ተባሂለ በቃ እሞ ንስገር በቃ ጂሰስ ኔም ሰግራልና ወሕጂ ሒዝወን ቻው ኢልወን ኣልና ርብ ሓንሳብ why did you even try that the conviction የለን ውሽጥኻ why did you even try it ሰብ እኮ ብርትዒት ነብር ተዛሪብና ኮይና ናይ መንፈስ ቅዱስ ርትዕበኻ የለን እሞ የለን ወላ ሓንቲ then you don't do it ኣልና ርብ ሓንሳብ ንእግዚአብሔር ኣምላኽካ እንታይ ትግበሮ ኢንቴንሽኑ ተፈቲኑና ኢየሱስ what is the reason ኢንቴንሽኑ ተፈቲኑ ርእሱ ኸልዕል ዲ ዝደሊ ዘሎ ወላስ ብርግጽ ንእግዚአብሔር ተኣዚዙ በት እግዚአብሔር ድበሎ መንገዲ ክመላለስ ዝደሊ ዘሎ ተራእዩ ለካ ርእሱ ይኮነን ከልዕል ዘሎ ኢሉ ሰይጣን ድማ ሓደ ጎ ትብል ቃል ሪኢኹም ኣለኹ ናብ ፖይንት ኣይክምለስ ሰይጣን ድማ ሓደ ጎ ትብል ዘላ በኣ ሓይሊ ስለ ዘይብል ካብ ሽዑ መዓልትን ነንያው ስጋዕታ ዳሕር ወይቲ ናይ ጸልማት ሰዓት ወላ ሓንቲ ኢንፍሉዌንስ ኣይነበረናው there was nothing ጌና ዶ ምሳኻትኩም ኮፍ ኢለ ይሰብኽን ዕልልን ኣይነበርኩም ሽዑ ዳ ምንታይ ወላ ሓንቲ ደይገበርኩም ኢሎም ሕጂ ግና ሰዓት መነ ሰዓት ጸልማት እያ ኢሎም ገዛ እዚ ዓለምካ እንታይ ገብር ኣሎ መጻእ ኣሎ ሕጂ ኢሎም ዝመጸላ ሰዓት እያ ስጋዕ ሽዑ ኸ ተዓጺ እዩ ነይሩ ኣምላኽና ስሙ ይመስገን እዚኦም ነገራት እዚኣቶም ሕጂ ክትንክፍለለ ኣለኹ ኣነ ብክርስቶስ ኢየሱስ ናይ ዘለዓለም ህይወት ምርካብካ it's well and good ኣብ ዝፋን ኣምላኽካ ተቐሚጥካ ኣለኻ but there is a winning that is expected here እዚ ኸ ብምንታይ መስልካ ብኣእምሮኻ እትነብሮ መንፈሳዊ ህይወት እዩ ኣለና ርብ ሓንሳብ ብምርዳእ እስክበሉ ዝንበር መንፈሳዊ ህይወት ኢንቴንሽናሊ ዝንበር ስለ ጎይታ ዝተቐበልካ ጥራይ እንዳኸትካ በቃ ገለኹን ክብል በዚ ይኮነ ኢንቴንሽናሊ ዝንበር ናብራ ኣልና ርብ ሓንሳብ ኢንቴንሽናሊ ዝንበር ናብራ ልክዕ እንድሕር ህይወትካ ናትካ ወይ ከዓ ናይ ነፍሲ ወከፍና ህይወት ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ሪኢኹም ኣለኹም ኣርባዕተ ጸላእቲ ዝብሎም ተጠቂሱሎ ኣብ ኤፌሶን ብዝተረፈ ሳሕዋተይ ቀልስና ከምዚ the whole bible እንድሕር ኣብ ኤፌሶን ካብ ቀዳማይ ምዕራፍ ስጋዕ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ሓምሻይ እንዳልኩም አንቢብኩም ኩሉ ብምሉኡ እዚኦም ኣብዚ ዘለው ጸላእቲ ክገብርዎ ዝኽእሉን ኣባና ዝደልይዎ መርገጽ እግርን ክዓብስ ዝተጻሕፈይ ካብ ቀዳማይ ስጋዕ መወዳቱ ሽዑ ግን ኢልዎም ብዝተረፈ ሳሕዋተይ ኢልዎም እዚ ኩሉ ዝብለኩም ዘለኹ ማለት እዩ ትእዛዝ ኣይኮነን ይእዝዘኩም ስለ ዘለኹ ከም ሕጊ ይኮነን ቅልስናስ ምዝያቶም ስለ ዝኾነ እዩ ክልተ ምዕራፍ ሙሉእ ብዛዕባ ፍልጠት ተዛሪቡ ጳውሎስ ትፈልጥ ወላ ሓንቲ ግበሩ ኸይበለ ተገብረሎም ጥራይሲ ክልተ ምዕራፍ ወዲ ዋይ ናይ ጸልማት ገዛእቲ ዓለም እዚኣ ስለ ዘለው ጸላእትኺ ክትፈልጥስ ዘይደልዩኺ ካብ ናትኪ ነገር ግን ምስኦም ኣይኮነን ዳይሬክትሊ ውግእካ ነዚ ሰብ እዚኢኻ ተስተኻኽሎ ኣምላኽና ስሙ ይመስገን ኣሜን ድዩ ሰበይቲ ንሰብኣያ ክትእዘዞ ኸላሲ ንሰብኣያ ትእዘዞ ዘላ ንጎይታ ኢላ እምበር እቲ ውግእ ኣብቲ እዩ ዝሰዓር ዘሎ ሰብኣይ ንሰበይቱ ከፍቅራ ከሎስ ኣብዚ ድረአ ነገር ጥራይ ኢኻ ትርኢ እቲ ዘሎ እቲ ግዝያዊ ነገር እቲ ምድራዊ ነገር ኢኻ ትርኢ but there is a war that is being won ኣብ ላዕሊ ዝሰዓር ዓወት ግን ኣሎ ኣለና ኢና ብሓንሳብ ደቂ ንውሉዶም ከኽብርዎም ከለውስ ኣብ ላዕሊ ዝሰዓር ዓወት ኣሎ it is a war our life is the war ህይወትና
نباستر إلى أنا خززو بقى باستر حلافي ويكا نايز محبر زي أبو تباهيلو رئيسي كجزء خلص there is a war that's been fought السعر كالله نسعر كالنا قالنا ربح حنسا everything أو أغميت ودلو نتهم كمز تقبرو خمس قبروهم نتهم كمز everything إذا خجبر كجمر كاللوسي ها حلقة ورد كستو ورد داي بلو نسعر لنا بلايف ستايل يغات تسعر آمين دي لايف ستايل يو ها زسعر أملاخنا استمسكنا يخون نسخة هوريات دي كونو هورياتين عند أبلو تبلاشو تلو سبات سمع كام الله خيلو أوه إزغا أتحقو سالك الله خيلو بزي أسعر كالله أملاخنا اسمي مسكن قالنا بزي أسعر كالله اتحادغ زن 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 غير كاوه نتا إيزابيل تبعد سبيتكنا أفتنا مباروتين دارك سوتون كلا ريخامها بزغ أرغي بالكالله خيلو أرجع خي تسامع معنا إن السماء معلنا قريب زحيد ولدلخ قالنا رب حنسا إن السماء معلنا قرت هيكبر يبزح قدام يسمع معنا منفساوي I have no doubt about it بمنفس تسامع معنا نمسك زابير however بمرد عن السماء مع حج آمين دي that is our war إزي يتسألنا why اتخلو دواقو خازلو ويكا اتخلو زخون زلو نقر منفس تسألعي ويكا منفس قزا أنت تلع لكاسي سفرة هاي تحدق دوري إخم الله سفرة خانق تحدق ترايو listen دانيال شاي معرف عند حكايتكم عن بيبكم قدام هاي تقصد تحسكم تنبي بكم قال لك كل وين سن دانيال نجورد اليوم حكي ما صار احتيام مسعود صار حساباتهم نجورد اليوم شو هم زي لم تزاريبهم إذا سب أي زيلو بزيك أتناي سرح سي ها قال نجار كن رخبلو أي كألدان نمن تاي دليخا in the first place كوي تحته انتاي وانكوينهم دليوم الكي انتاي كوينهم دليوم لو اندحر ولا حانت جيجا دي بلوش انتاي كوينهم عبر دليوم لو اندحر تبدل ديليو اندحر دونجي ما تكاسب مو تكاكا خوين بسرح تاي كل شعري عسرت حمشة دقة دونجي ما تزيل كاكو قرب تحرقها إذا سب أي تزحرق نجراي جبران ولا حانت بدل يبلونا بهوتو انتاي كوينهم عبر دليوم لو بقدمي أخا حتى نفلت واي شعب زي كات نايس رحوس بخال أبركن رخبلو sorry بزي كان أم لغسي قال أبركن رخبلي كألنا نيلو why did you look for it in the first place تعمل سؤال لامسا سلازو زغانا لكع كل مستقبرة نداني ال تراب كجبرلو ويكا كحزلو زخولو ما تصاوديا مسدالو ها داني ال نزم السمعي له ها هاي نزم السمع داني ال له ها شنت بيت حمشك زي تملالس ديدبل فريو ويكا تصومن صلاتنا أوجه ديدبل no كم لما تسكبلو that means they are not against him they are against the altar مستمتسوي قدام قالنا ربح نسا حدا مسوي الله كفرس وزدليو مسوي الزبهال تنبركك سوري امن تصفصف كاد سرح قدام يكون واقع النخفلك خلو كاو اخت فلا زيت دليلو لمديو مسوي مالت امين دي واقع فلك ادي هو اذا مسوي ازي شقروم نعوم مسوي اخخ علي ام زواقو اخذلو it's not with you particularly بدحريق كن حدا مسوي له خلص دلي ودلو دود بل كله فلتات له دود بل كله لماد له دود بل كله رأي له they want to fight that كل دلي ولو سلازم تاينا نقبر نحنا سفر غاس قبل اي تحدك سفر غا اخذ يتحدك بتاباي سفر غا اخذ يتحدك طباي كاطعمي خا هو بزحات تغانصت تسوخه شو اسخا زي ابي انا جن انتي مالت ديت راي حد اتلن دي دير اخو قال نو سفر غا تحدك دلي خلو سفر غا محداقي تقداي بروخات سبات لو من ننكحب لكم الله سفر غا حدا نقركم حدا ما علتسي ثلاثة سومن عرفت وشيده خب صراحة ثلاثة سومن عرفت وشيده باستر كا أفتا سالسيت سنبت نايتن ثلاثة سومن عرفتي قال هي بني ما سي قلقلتي بني بخلطة سومنو كا أنا كا حدا نقرأ وش تيك أجل الله منفس جزء أنت تطلع على شيء تعجزت إنه بزح أبسات هدي عمه سفرها أي تحدق رب شالو بزوجتي for 2 weeks سولت ذكرها أبزي بتصبيصو زقال حجة أنا تايله أوكي كندز درخي دلو قال كقلقلو إيه بنقول تايله
no asking እንታይ ይድኸውን ዘሎ ጎይታ የለ ካበይ መጽኡ እንታይ ዝኸውን ዘሎ የለ just ኣዳልየ ቃል ብኡ ኣዳልየ ቃል ሰንበት ሒዝያ ኸይደ ኣገልግለ ጽቡቕ ነገር ኮይኑ praise god ዓጊብና ማለት ተወድያ ኣይተወደን ትጉዳይ ናይ ኣገልግሎት ኣይኮነን ንዓይ ነይሩ ንጽባሒቱ ስርሐይ ምስከትኩ 3 ሰሙን ሙሉእ ዕረፍቲ ከለኹ ኣነ ዘይተኣልመ ማእለማ የለን ትፈልጡ ዲኹም ዘይተሸንከረ መሸንከርስ የለን ብለኩም ኣለኹ ተጠዋዊ ተኣሊሙ ኮፍ ምስ በልኩ እንኳ ዓብድሓን መጻኸ ኢሎም ኦ ቴንክ ዩ ኢሎም ኮፍ ኢለ ኦኬ ሞት ዝሓለፈ ቅንያትስ እንታይ ነይሩ ሞ ንገሩኒ ኢሎም ብራዘር ኣድጊ ዘይስኮ መጾር እዚ ከምዚ ጌርካ ሄድካ ከምዚ ዝገበርካ ከምዚ ኮይኑ ከምዚ ማእልያ ደብሉ ክዝክሮን ዝኽእልን ዘይክእልን ጽፍጽፍ ኣቢሎምኒ I didn't know ኣነ ወላ ሓንቲ ኣብዚ ኢድ የብለይን ካብ ምርሓቁት ግዜ ዝተላዕለ ቅድሚ 3 ሰሙን ስለ ዝኾነ ግና ምናልባት ዶ ጌርዮ ኮይነ ኢለ ባዕለይ ጎይታ ሽዑ ምጽዋ ተቓል ስፍርኻ ይትሕደግ ሕጂልኒ ህድእ በል ጥራይ ኢልኒ ኢየሱስ ጎይታ እዩ እዚ እኮ ይትደገፍ መንፈስ ቅዱሳቱም ሰባት ኣሃ ለካ ንዓይ ነይሩ ኢለ ኤኒዌይስ ካሕፀረልኩም ታሪክ ብዓወተይ ተወዲእቱ ጉዳይ ከሰስተይ ተኸሲሶም ይቕሬትኦም ኣቕሪቦም ብጽሑፍ ይቕሬታ ኢሎም ባክ ኦፍ ገይሮም ግን here's the point እንታይ ስለ ዝደለየ እዩ ግጭት ዝጅምር ደው ዝበልካሉ ስፍራ ኣሎ he wants to knock you off ክደፍኣካ ደሊሎ ክደፍነካ ደሊሎ ሎማ አንተ ግን አይንድፈእና ንብል ኣለና ኣምላኽና ስሙ ይመስገን that's why ብርሃንካ ከተብርህ ደሊሎ ኣብ ዙርያኻ ፍራስትሬት መታን ክትከውን ደመና ከበካሎ አልና ረብ ሓንሳብ ሎሚ ግና ናይ እግዚአብሔር እስትንፋስ ክነፍስ ንብል ኣለና አንጊፉ ድማ ከአልየ ኻባና ንብል ኣለና ኢየሱስ ጎይታይ ስለዚህ መሰውኢ ዝበሃል ነገር ኢንትሮዲዩስ ክገብረልኩም አልና ረብ ሓንሳብ መሰውኢ እስክበሉ ኣምላኽና ስሙ ይመስገን መንፈሳዊ ህይወት ብመሰውኢ ይዝንበር if you want to make change ለውጥ ከተምጽእ ተደሊኻ መሰውኢ ክህልወካ ክኽእል ኣሎ እዚ መሰውኢ እዚ ብእምኒ ዝጽፍጽፍ ኣይኮነን ነግረኩም ኣለኹ መሰውኢ ኢልና ያደለና እዚ ፕራክቲስ እዚ ንኽትገብር ወይ ከዓ እዚ ልማድ እዚ ንኸተጽንዕ ምድርሲ ዋጋ ስለ ዝኽፍለካ እዩ ዋጋ ዘይኽፍለካ ተኾይኑ መሰውኢ ይኮነን አልና ረብ ሓንሳብ ዳንኤል ዋጋ ዝኽፍል ምፍላጥ ኣለዎ ፈጥሪኹም ንኽፈልጥሲ እዚ ፍልጠት እዚ ንባብ ጋዜጣ መታን ከይኮኖስ ሓዲጉ ክፈልጦ ዝመደበ ፍልጠት ኣሎ አንቢብና ያለና ሓቀደ ኮሙሎዲ ብጾምን ብጸሎትን አንቢብወስ እቲ ቃል ሓቅነቱ መታን ከም ንባብ ናይ ጋዜጣ ከይከይድ መታን ክሰርጽ ውሽጥስ እንታይ ገብራሎ መሲልካ ተቐሚጡስ ብኡ ጾምን ጸሎትን ሒዙ በን በትፍልጠት በለኒ በትገሊኻ ብኸም ጋዜጣ ተንብቦ ደለኻ ፍልጠት ሲህ ንሱ ግና ጾምን ጸሎትን ሒዙ ክንደይ ካልኦት ኮለው ምስኡ እፈልጥው ኮይን ከም ምፍላጥ 7 ዓመት ከም ዝኸውን ናይ እስራኤል ገለመታት ንሱ በይኒ ግና ስቆር ቀይሩሉ አልና ረብ ሓንሳብ ዋጋ ዘኽፍለካ መሰውኢ ማለት እዚ so he stayed ኣብዚ ፍልጠት እዚ ቃል እዚ ግን ጎይታ እንታይ ይድብል ዘሎ ማለት ስንሎም እንዲ ይድብል ዘሎ ሞ ከመይዳ he stayed in the knowledge ለማ አንተ ኣብትፈልጥዎ ቃል ዋጋ ክፈሉ ብለኩም ኣለኹ አልና ረብ ሓንሳብ ኣብትፈልጥካ ያደለኻ ቃል ክሰርጸካ ትደልዮ እንዲኻ ዋጋ ክፈለሉ ዋጋ ያኽፍልካ ኢየሱስ ጎይታ እዩ እቲ ቃልቲ ሓቅነቱ ማእታን ክምስከር ሲህ ዋጋ ክትከፍል ድሌካ ተኾይኑ ንስኻ ሕለፍ ንስኻ ዋጋ ክፈል ኣምላኽና ስሙ ይመስገን let me tell you one thing ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወዲ ሰብ ግና እንታይ ኢልዎ ጎይታ ሰንበት ኢልዎ ሓቀ እዚ ንዓታቶም ድሕርቕ ዘረባ እዩ ነይሩ ዲኖ ንምንታይ ሕሪቆም ሓደ ንእሽተይ ነገር ክነግረኩም ኣብ ሂስትሪ ናይ ኣይሁድ ሂስትሪ ይዛረብ ዘለኹ ቀኖና ኣይኮነን እዚ ኣብ ሂስትሪ ናይ ኣይሁድ ከምዚ ዝብል ታሪክ ኣሎ ሓደ እዋን ሓደ ድሕሪ መኒኻ ትብሎቲ ኣሌክሳንደር ዘግሬት ዝበሃል ናይ ግሪክ ንጉስ ምስ ሞተ ዘርኢ ስለ ዘይነበሮ መንግስቱ ናብ 4 ተመቂላ ኦኬ እቶም ክልተ ኣይገድሱናን እዮም ካሳንድሮስን ሊስጥሮስን ዝበሃል ኣይገድሱናን እዮም ቶሎሚን ተሓደመኒ ቶሎሚን ሰለውቅዮን ዝበሃል ግና እዚኦም ግና ከገድሱና እዮም እቲ ወዲ ሰለውቅዮን ዝበሃል ምስ ተወልደ ሓደ ንጉስ ከምዚ ሽሙ ሰብኣይ መፅዩ ቴዎስ ኤፒፋኔስ ኣነ ኣምላኽ ምግላፅ ኣምላኽ ኢሉ ሽሙ ሒብዋ መፅዩ እዚ ሰብኣይ እዚ ምስ ኣይሁድ ተዋጊኡ ክሕፀረልኩም ታሪክ ተዋጊኡ ምኽኣል ምስ ሰኣኖም ሓደ ነገር ኮይኑ
موزياتهم دا بمنتاي نخن سعرهم مستبعله حنت نجري لما سنبت أي واجون يوم لما مالت تاي سبت تناتهم قدام مالتي سنبت أي واجون يوم ما سنبت دبق جبر الله ملما اتهم حيالات زبهالونا إسرائيل اتهم جهنم زبهالونا إسرائيل أب حدا سفر أب بيت مقدسهم كوفيلهم الناس الله يخلوا رخيبهم سنبت ريهم ما صلاتهم كتيلة نمن تاي مسيلكم سنبت أخبران حلوان زبك قال سلو زبل تراي نعوم هاللوي نعنا إيدي اللي يبحوي نعوم هاللوي نازياك على زي أخي سجروا متانسي جيجنا بحدا إيشتيك ولا عب خرات قتيل مويتو وقانا يقال تسمعوا لكم درداكم هالرا اتقال متان هياو خون سنبت كركسوها متان كير كوبسي سلة سنبت حليفهم اتقال نجيسو بأتوم أملاقنا سمين مسجن اتقال ما أتان كنجس هبخاسي إلو أمشعو أب إبراهيم كزارب كله نزل نخذكرهم كم زيلو أب حاتيات بمكلاسكم سي أب دم انت يا جبركم because سقع دم بتصحيو قال حيس كادو كتب لك اللغة سقع دم بتصحيو أملاقنا سمين مسجن لو مجن عبدام زي بتصح ديك وناس واقع نخفل اللونة نفلت أبدا اللهو أملاقنا شو مستمسكنا يخون الله نعم حنسب أي خبدنا أوشتنا زلوي دليتنا إن نزار بدلنا أمين نزوج أوشتنا كله ندلين دي نحكي عين دلين دي نازي بقال كنا برزيد اللي سوالو ديبزي this is only the way من قدينا نرد لنا نمبر أبانا زلو دليتنا نزار بدلنا إذا ناي منفس كادليت يسوس قويتاي بقال أملاق من مللاس مالت ناي منفس كادليت أملاقنا استمسكنا يخون نمن تاي مسيلكم قال يوسف أبقى الأملاق أبقى ما يتملالس تبعي له تراي حليف حكي أبقى ما يتاكبر تملالس أبراهام له أنا أقول له زغل زي أبير أملاق إيها أبقى ما يتملالس تأمرات ما تنكتر إسيها نعين نار أخا تملالس له نعين نار أخا نسارا سبيت قايتر أبزوري أخا قايتنبر مالتي هنا قنايلو مس أملاق تملالسه مس أبقى من متن ببيني مس يمان حف قبل كله يمان كحف مبال مالتي يسوس قويتاي إذا عينت ألاينمنتين عندل لنا تقام كحف قبل كله أب زي مردا ولا حاسب كيا كوي كون كان أملاق ناس مين مسكن but are so aligned يسوس قويتاي إيدو حف قبل كله سمسو إيدو حف تبل إذا عينت سمم عدلين نالو يسوس قويتاي ألنا بروخة حواتي عدا يخونكم يقبري يكالي جن حالة نقرأ وساني لبينا نزار دلنا ناي تعرف قداي كونن كتعري كون كنت سواعكم دلوا ناي وساني قداي أملاق ناس سمين مسكن سلازة حالة نقرأ حالة ألتارجني هاللغة واي نمتصرارك تعمك متى نمتصرارك تعمك ما سووا لك ناي قاد ما سووا لك نمتصرارك تعمك ناي تسألمات جزاتي أبغى ولا حنتي مدفعن كم تقول كلهم أزمات رفات نسخة ما سووا ناي فلتت ذلك حسب أما أخذ بزو حزب مساعتها بمهلاو كاتراي برهان كبرك جمري نمن تعمل شركات تصورو نايك زي أبير ناي فلتت برهان الله كتزاربو عيد ليكانيو بناي راحت كقدادات كوت جمري يسوس قويتاي الله نادنا بحنسب عيد ليكانيو كتزاربو مهلاو كان الساعات راي دفتح نقرات كلي الله نادنا بروخاتي اسكي يسوس قويتاي بلو He's our Lord كو نخلو كوين خوني نحجي نحنسى أنعو خوينا إنا أمين حنتي هو تعلهنا حنت هذا متحف قدس لنا نمبر يسوس قويتاي it's only one life we have أملاقنا استمسكنا يخون مهلاوكا I'm talking about presence مهلاوكا أب هذا جزا تأتم كم كوين قال أملاق نساتهم سيلو مش بلس حزن يحلفوا ميلو لسه بغيات يحلفوا ميلو ها your presence برو حوي بهلونا نزارب يسوس قويتاي مهلاو كاترايك الزارب على هو يسوس قويتاي واي أب حدا زت سرت كايو ما سوي لك ناي فلتت ما سوي له منم طببك قوقوم ديك ناي فلتت ما سوي لك أو تتجعك أخا تقبر يسوس قويتاي أي تلوتنيها كوناتات نعو هارميز تس نقرقنا كاو عيغا تعوتيها كاو اسكبلو كابت ما سوي اسكبلو that's it ناي فلتت ما سوي إنان زارب دلنازي there are many مسويتات let me tell you حدا نقر مسويكم كم مسويت ألاقيكم نيسو خركب صبغا يكون قالنا حنسا مسويكم كم مسويت ألاقي سعرهم
ንሓሳብ ኣምላኽ ንምፍጻም ካብ ጻዕሪ እቶም ኣብ ጸልማት ዘለዉ ንሓሳብ ሰይጣን ንምፍጻም ክሓልፍ ክኽእል ኣለዎ ክቐድድ ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ንምንታይ መሲልካ ስፒሪቹዋል ባትል ብጻዕሪ ዝግለጽ ኢየሱስ ጎይታ እዩ እቲ ማዕረ ክንደይ እዚ ነገር እዚ ከተቁሞ ደሊኻ ኣለኻ እዚ ይትውግእ ኢየሱስ ጎይታ እዩ ለሚቴል ሓደ ነገር ክነግርኩም ናይ ክልተ ነገስታት ወይ ከዓ ናይ ኣርባዕተ ነገስታት ታሪክ ኣሎ ሓቂ ኣብ ባይብልና ኣብ ነገስታት እዚ has nothing to do ምስ እግዚአብሔር ምሳኻ ምህላው እንደ ምህላው እግዚአብሔር ምስ ህዝቡ ሓቂ እንደ ኤዶም ይሁዳ እስራኤል ሰለስቲኦም ዚኣቶም ናብ ውግእ ወፅኦም አንጻር መን አንጻር ሞአብ እዮም ክዋግኡ ወፅኦም ሞአብ ሓያል እዩ ኤዶም ድኹም እዩ ይሁዳ በአምላኹ ዝእመን እስራኤል ግን ብዙሕ ሰብ ኣለዎ እዚኣቶም ሰለስተ ዓይነት ነናቶም ኳሊቲ ወል ኤዶም ኳሊቲ ይብሉ ደቂቕ ولا حنت يبلون كله تيوم قلنا حدا ببزحي حدا قابتو كل تأملخ حيا اليوم يوسفات قال له بزي أبزغارو بعمل له أوكي إزياتهم نابوق قوتهم نابوق مسوات سيل ساكم زيلو قد قد أبلع قد قد موقعاتو نايك زي أبير تأمر كتري خميلو قد قد أبلع قد قد كعيتهم نبور دي قد قد أبلع قد قد كعيت كماي زي بلو ما يكمل نبور يكون نحكي نساتهم قم بنور مسوات تصبيما حلف دبل مسوات خاي حلف يسوس قويتاي بنبور مسواتي بتا مسوات بالعي اتسوى الله ساعت حدش ميراكل انت ليش مسوات بالعي تقبر الله ساعت تصبيهم السواء بقى نقول نزخون يخون بقى يسوى لهم زي نبور نجرسي بنبور مسوات خنصوفتن له الله مالينا ما حنسى سلازي اذا نجرس قبرو في لم تصبيهم بتا مسوات بالعت ما طلع ما እግዚአብሔር ቁንዕ ስለ ዝኾነ ማይ በመገድ ኤዶማ ቢሉና በመጽ ናፍጥ ጎዳ ጉድ መልዩ ሪኦሞዚ እግዚአብሔር ብርግጽ ምሳና አለው ይላል እቲ ቃልስ ከበለኒ አባይ ዘሎ ሁለንትና ስጋዕድ ስዋ ብቁዕ ቃል እዩ and it's worth everything inside of you እቲ ቃልሲ it's worth everything inside of you አባኻ ዘሎ كونت قالكم كانت تقربوا نقول له خلوكوا يا تقربوا ابراهام كو قال مسمع كو مسوء تقبر تفطريكم قال مسمع مسوء يقبر لك ذا نيكست قال سقعت متك ايسوني قال مسمطه مسوء يقبر يسوس قويتاي ازياتونك قال متي مسوء يلا قال متي مسوعتي يلا اتنبور اسرائيل استعززوا طراي اسو بقى يمص بقى اسوس قاعد مصن صبه بقى شعو لك اوكي مسوعت بالعنبار مستبهله مسوعت بالعم استسوئها لك ناي እግዚአብሔር ቃል ዝኾነ መስዋዕት ስለዝደሊ በታናይ መስዋዕት ሰዓት መጽ እተፈጻምነቱ በታናይ መስዋዕት ሰዓት መጽ አላህ ማንሳ ጽቦ ምንባር አምላኽ ምሳና አይደለ ኢሎም ወጽም አላህ አምሶ ናይ አምላኽ ምሶም ደይ ምህላውን አይኮነን ትሕቶ ፕሊዝ አብዚ አንጽንጽና አምላኽ ሙሉእነቱ ክገልጸሉ ዝኽእል መስዋዕት ዘይ ምህላው እዩ because እግዚአብሔር በመስዋዕት ኺሩሱ ዝገልጽ አልና ረባንሳ بملؤنته بكل أنتو خجلت قال له أيك إلني دلوز مسوي إزي ترى مسوي واجاز خفوا له مسوي كونن عند حرت تخبرك عبد اللي خا مسوي عبيو كبرك عبد هذا اللي خا مسواتي عبي يسوس قويتاي واجا يخفل كا عملق ناس مين مسجد هذا السبت أنقال نخون خفل زلوا واجا تفل طريقة أبزار مدرسي أصلات خون أنقال نخون كبر له حلف له نجار فل طريقة عين فل طنينا بزوحي whereas نسخة أبز مدرسة الشعلة وتقامت سيلكا there is nothing مش قماش تقبر تعري إلا قلم التحت إلا listen the battle is here on this earth ناي سمعي تزاربكم سبك أبز مدرسة أمان وغين مش متنا بقيت أيد غيب أم مدري ناي معوات قداي تزارب دلخ الله رب حنزا سلازي مسوي أم سقع زنبرة صبق مسوي كوينا قداي كوينا كيدا علوم سانايلون كيدا علوم سأم بلوني أبزي أين تراتر كم زلهم سأم أين تراتر نابوق كيدهم شو جاينا هنصلينا نابوق مسكور حدا نجار كوينا لك اتزنا أسا إدم هتكع مش جمرة بقى نتزنا أسا إدم هتكع هاد ميلو مؤب شو عتميت حيالات سبسرة قال حجمة إنابزي كأتو مسفلة اتزنا أسا إدم تتوابيلو تردي وشو
Okay, it is not as Edom night at Okablan Nilu. There must be an altar. Masaw illo malati bidhritilu. Manfasawi to good dailu. So let me go, Nati physical wig, na manfasaw qiro khaydilu. Abzivan itqatrid mailu. Nati khullan tunu uzafsasalu waddu. Waddu malat kabi ibruhat sabat. بخرو ودو كلن تنوزف سسلو يونيفرسيتي مخاطوينو نعيش ديدو نغوس نمخان دسلطنو نعي everything he has he paid for this son ناتو كله زغفل الودم صيو اما سو زحر مسوء تغبريلو تفلطو لهم تا كم دول بدحر يطق اب اسرائيل دما بمعت كونيلو ناي اغزيابير حساب زنبرس ريفرسد كوينو اباتاتو تفلطو لهم لما انت ريفرس ايكوني بيسوس لو مخنقحنا لو ما خنصلينا لو ما خنرخبينا يسوس قيتا مس እግዚአብሔር ክንሰማ معنا let me tell you لما انت دويلنا نصلي املاخنا سمي مسكن لما انت مسوينا سريتنا ابلبنا ዝተሰረተ مسوي ابيتنا خنوسدو ኢና يسوس قيتا املاخنا سمي مسكن let's get in the spirit املاخنا سمي مسكن هاليلويا اقديما خنجمر كلنا نغيركم نيره ما حد قايلو اب غوند تسقيلو الله يلو امين زي فر زبله ጨንፈር كله لما انت قرص يسوس غويتاي everything مفراي كلي اندلو everything نتس تتصوع كله تصوع برهانينا مدر خيودق بدمنا كلكيلن زلو زبله كله حيلي لما انت خودق يسوس غويتاي لما انت خودق امين لو من تصارر يسوس غويتاي قال املاح كزارب كلكم زيلو كواخبتي له كزارب كل هاليلويا ناي ديبورا مزمور تذكرون تلي كواخبتي له اب مخادوم مسي سرا تواغو اليسوس غويتاي كواخبت اب مخادوم لما انت ناتكي هيوت اب مخادو انا نبرك خلخي زودكو سبات كله يا يسوس غويتاي زودكو غاننت كله يا زودق حيلتات كله قبل عليه خاز تنسى زبل كله لسان كرتع يسوس غويتاي لما انت حواتي اغزيابير املاخ برهانك قلع بلالخو اغزيابير املاخ برهانك قلع يسوس غويتاي ات دمنا زخدنو برهانك قلع يسوس غويتاي لما انت اجد مايلو اب وسط دمنا برهان الله يلو نفاس مسحلف غنا يطريو هاليلويا لما يطرب يسوس كريستوس